من بيوتهم. اشترك اليوم 15 متسابق وكلهم طلعوا ربحانين، ما حدا خسر معنا. واليوم نور الشام من السودان ربحت الجائزة الكبرى لحالها 36,250 ريال سعودي، والليلة رابحين جدد بانتظارهم الفوز. ببساطة اشترك عشان تفوز، لأنه الكل معنا ربحان برسالة بكلمة فوز. شاركوا معنا. 120 ألف ريال سعودي جوائز الحلقة اليومية للمشتركين، وبمجموع جوائز يوصل الأكثر من 3 ملايين ريال سعودي هذا الشهر. اشترك هسه بإرسال كلمة فوز إلى الرقم المرادف لبلدك. كلنا نفوز الليلة 1:15 بعد منتصف الليل بتوقيت بغداد على MBC العراق. رمضان يجمعنا.